ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. بۈگۈن يەنە ئېكرانغا چىقتۇق. ھەممىڭلارنىڭ ھال-ئەھۋالىنى سورايمەن. چۈنكى مۇشۇ يېقىندا پارتلاتقۇچ خاراكتېرلىك بىر خەۋەر، ۋابا كېسىلىنىڭكى قورقۇنچلۇق خەۋىرىنى دۇنيانىڭ ھەممە يېرىگە تارقىدى، ھەممىڭلار ئاڭلىدىڭلار. ھەر خىل مۇھاكىمىلەر بولۇۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ، بىر مىللەتتە ئىگە بولۇپ تۇرۇۋاتقان، بىر ئانا بولۇپ تۇرۇۋاتقان مەن رابىيە قادىر، بۇنىڭغا ئۆزەمنىڭ خەلقىم توغرىلىق ئەندىشە قىلماي تۇرالمايمەن. بۇ كېسەل، بۇ ئۆزەڭلار كۆردۈڭلار، بۇنداق ئوڭاي گەپ ئەمەس. ئوڭاي گەپ ئەمەسلىكى مەن دېمىسەممۇ بىلىسىلەر. بۇنى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىچىدىكىلەر ۋە كېسەل بولغۇچىلەر، ھەتتا سېسترالار، دوختۇرلار بۇنى تېخى داۋالاپ ساقايتىش دارىسى تېخى چىقمىدى. مۇمكىن ئەمەس، بۇنى ئالالمىدۇق قولىمىزغا. داۋالاپ بۇنى ئۈزۈل-كېسىل ساقايتىدىغان، بۇنىڭغا قارشى بىر نەرسە چىقمىدى دېگەندىكىن، مۇشۇ ئىشنىڭ قانچىلىك خەتەرلىكلىكىنى مۇشۇنى ئۇقساڭلار بولىدۇ. ئەگەر يا ئامېرىكىدا يا دۇنيانىڭ باشقا يېرىدە بۇنىڭغا قارشى بىر نەرسە بولسا، دۇنيا بۇنداق قاراپ تۇرمايدۇ. بۇ ناھايىتى پەۋقۇلئاددە جىددىي، ئاللادىن كەلگەن خۇددى ھېلىقى سۇ ئاپىتىدەك، ياپونىيەگە كەلگەندە سۇ ئاپىتىدەك بىر ۋابا ئاپىتى دۇنياغا مۇشۇنداق يىمىرىلىپ كېلىۋاتىدۇ. بەلكىم بىھۇدە تۆكۈلگەن قانلار، كىچىك بالىلارنىڭ يىغىلىرى، ئانىلارنىڭ نالىلىرى ۋە بىھۇدە ۋەيران بولۇپ سەرگەردان بولغانلارنىڭ نالىلىرى، ئىنسانلارنىڭ رەھىمسىز بولۇپ كېتىپ، شۇنداق ئاجىزلىغان ۋاقتىدا بىر-بىرىنى خورلاشلىرى، مۇشۇنداق ئىشلار، مۇشۇ ئىشلارنى كەلتۈرۈپ چىقارغان بولۇشى مۇمكىن. ئاللانىڭ غەزىپىنى قوزغىغان بولۇشى مۇمكىن. ياراتقان ئاللا بۇنىڭمۇ ئالدىنى ئۆزى توسا. لېكىن بىز ئۆزىمىز ئاددىي قارىساق بولمايدۇ. بىزمۇ ئىدىيەدە تەييارلىق قىلايلى. شەرقىي تۈركىستانغا 13 مىڭ خىتاينىڭكى خېنەن ئاققۇنلىرىنىڭ ئېقىپ كىرگەنلىكىنى ئاڭلىدىڭلار. ئىلايا، ئاللا پەرۋەردىگارىم، ھەرگىزمۇ مېنىڭ خەلقىمگە يۇقماس. چۈنكى مېنىڭ خەلقىمنىڭ گېنى بۇنىڭغا ئوخشىمايدۇ. مېنىڭ خەلقىمنىڭ تارتىپ كەتكەن ئازاب ئوقۇبەتلىرى مۇشۇ بەدىنىدە كۇچۇلۇپ، ئاشۇنىڭ مىكروبىنى ئارقىغا ياندۇرا. لېكىن بۇنىڭغىمۇ سەل قاراشقا بولمايدۇ. تۈركىيەدىن ئاڭلىدىڭلار، مۇشۇنداق دوختۇرخانىلارنى پېچەتلەپتۇ دەپ ئاڭلىدۇق. ۋەتىنىمىزنىڭ ئىچىدە ئىلى ۋە باشقا يەرلەرگە بېرىپتۇ دەپ ئاڭلىدۇق. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، دۇنيانىڭ مەيلى غەرب، مەيلى شەرقتىكى ئۇيغۇرلار، ناھايىتى ئېھتىيات بىلەن قاراڭلار، يانچۇقۇڭدىن ئۇششاق-ئۇششاق سامساقلارنى ئېزىپ، يانچۇقۇڭلاردا ساقلاڭلار، ئۆزەڭلار ئاز تولا ساقلىساق. بۇ بىزنىڭ، مېنىڭ كىچىك ۋاقتىمدا ئاتا-ئانام دەپ بەرگەن يەرلىك بىر ئۇسۇلتى. مېنىڭ بىلىدىغىنىمنى دەپ قوياي، مىكروبلارنى ئالدىنى ئالىدۇ، يۇقتۇرمايدۇ، زۇكام يۇقتۇرمايدۇ، ئۇنى يۇقتۇرمايدۇ دەيتتى. بۇ بىر قارا تىل بىلەن دەيدىغان گەپ بولسىمۇ دەپ قوياي. لېكىن بىز ئىدىيەمىزدە قاتتىق بىر تەييارلىقتا تۇرايلى. ھەممىڭلار شۇنداق تۇرۇڭلار. مۇشۇ ھەپتە 10 كۈن ئىچىدە بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز سەرگەردانلىقتا، نامراتلىقتا بولۇۋاتقان خەلقىمىز، ۋەتەننىڭ ئىچى تېشىدىكىلەر بىلەن قانداق قىلىشىمىز كېرەك؟ پەۋقۇلئاددە سىياسىي بىر ۋەزىيەتلەردە ئۆزگىرىش بولۇپ قالسا قانداق قىلىشىمىز كېرەك دېگەن ھەممىمىز جىددىي تەييارلىققا ئۆتۈپ، مەيلى زىيالىيلار بولسۇن، مەيلى خەلق بولسۇن، مەيلى تەشكىلاتلار بولسۇن، ناھايىتى بىر جىددىي تەييارلىقتا، ئىدىيەڭلاردا تۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە. ئوكەي. قېرىنداشلار، يەنە قاپ قالغىنىنى دېيىۋېتەي. ئۆزەڭلار ھەممىنى ئاڭلاۋاتقاندىن كېيىن، مەن دېمىسەممۇ بولاتتى، لېكىن يەنىلا مەن تەكىتلەپ قويىمەن. ئائىلە ئاياللىرى، مەسىلەن، سالامەتلىك جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن ئاجىزلىغان ۋاقتىمىز بۇ بىزنىڭكى. شۇنداق بولغاچقا، ئاشخانىلارغا بېرىپ تاماق يېيىشتىن، كۆپچىلىك ئولتۇرغان يەردە مېھماندارچىلىق قىلىپ، پىكىر، مۇنداق قىلىپ، ھاۋا ئالماشتۇرىدىغان مۇنداق ئىشلاردىن، ئۆزئارا ئالمىشىش ئىشلاردىن ناھايىتى ئېھتىيات قىلىڭلار. ئۆيەڭلاردا بالىلىرىڭلارنى مەكتەپتىن ئەكېلىپلا ئۆيگە ئەكېلىپ، ئانىڭدىن كېيىن ئۇنداق كوچا-كوچىلاردا تاماق يەيدىغان ئىشلاردىن توسۇپ، بالىلىرىڭلاردىن، ئادەملەر جىق يەرلەرگە بېرىشتىن توسۇپ، بىز ئۆزىمىز ئالدىنى ئالالايدىغان ئىمكان ئاستىدا ئۆزىمىزنى كونترول قىلايلى. كوچا-كوچىلاردا يۈگۈرۈپ يۈرمەڭلار. ئادەم جىق يەرگە بېرىۋالماڭلار. ئاشخانا-ئاشخانىلارغا بېرىپ تاماق يەپ، ئۆيەڭلاردا بارنى ئېتىپ يەڭلار. مېھماندارچىلىق ئۆزئارا ئالماشتۇرۇش بولماڭلار. ئاشۇنىڭغا مەن مانىمۇ سىلەرگە قوشاپ دەپ قوياي. ناھايىتى مۇشۇ ۋابا، مۇشۇ قورقۇنچلۇق كېسەل ئۆتۈپ كەتكۈچە سىلەر ئۆزەڭلارنى، ئۆزەڭلارنىڭ ئىمتىيازى ئاستىدا، ئۆزەڭلار بىلىدىغان، كۈچۈڭلار يېتىدىغان شارائىت ئاستىدا قوغداڭلار، قېرىنداشلار. يەنە بىر نەرسە، شۇنداق ئويلاڭلاركى، بەلكىم بۇ كېسەل، ئاللا بۇيرۇسا، شۇنداق چېكىدىن ئاشقان زۇلۇم سالغانلارنىڭ ئۆزى بىلەن ئۆتۈپ كېتە. پەرۋەردىگارىم، سىلىگە، بىزگە ۋە ئاللا بىر ئۆزىنى ساقلايدىغان بىر يوللارنى بېرە. شۇنداق بولسىمۇ يەنە ئۆزەڭلار قايتا ئېھتىيات، ئېھتىيات، ئېھتىيات قىلىڭلار دېمەكچىمەن. رەھمەت.